Bram, kapatid po ni Ate Dolores. Kayo po ba si Sir? May utang kayo sa akin, ha? Sindh flex ۾ ڀليڪار دوستو، اوهان جو هوسٽ بلاول. اڄ اسان اوهان جي لاء هڪ اهڙي مووي کڻي آيا آهيون سائوٿ ڪوريا جي. هڪ غريب فيملي جيڪا غربت جي لڪيرن کان هيٺ آهي، اها پنهنجو گذر سفر سيڪس ٿرو ڪري پنهنجو گذر سفر ڪيئن پئي ڪري، اڄ اسان اوهان کي ان مووي متعلق ٻڌائينداسين. Ako lang po yung appointment niyo kay Isaac. Ako na po yung mag-schedule. 500 po. Kasama na po yung condom doon. دوستو، هن مووي ۾ ٽي مين ڪردار آهن. هڪ چاچو، ٻه ڀيڻ ڀائر پنهنجي چاچي سان گڏ رهندا آهن. هي غريب ڳوٺ ۾ هي پنهنجي گذر سفر جي لاء پنهنجي ڀائٽيء کي ايز ا ويشيا طور، ڪال گرل طور يوز ڪندو آهي. هي مختلف انٽيميٽيڊ. Sosyo kami sa negosyo ng tatay. Bibigyan niya ako ng 1,000 kada buwan. Alam mo na, binibigyan ko siya ng business permit. Kaya pala kahit gaano kahirap magtrabaho, hirap na hirap pa rin tayo. Tapos ngayon, patitigilin niya ako magtrabaho. Wala tayong magagawa. دوستو، هن مووي ۾ انتهائي انٽيميٽيڊ سين آهن. هي انٽيميٽيڊ سينن سان ڀريل آهي. پنهنجي پئسن عيوض پنهنجو جسم وڪڻڻ کان ويندي هن مووي ۾ انتهائي ٿرلر ٽائيپ ٽوئسٽ اچن ٿا. اوهان اسان کي ريڪمينڊ ڪنداسين ته هي مووي ضرور ڏسو ۽ هن مان لطف اندوز ٿيو.